السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙا ہوسٹ جمشید بلوچ، سامݨے ݙیہدے پئے بلوچ ٹی وی۔ اڄ کھانگڑی باکھڑیاں منجھی جیڑھیاں آئیاں ہن چارسدے پشاور وچوں، انہاں دے گاہک آئے ہن۔ ݙیہدے ہیں کوئی سودا ہوندا تاں کوئی ݙکھیندے ہیں۔ بس کٹا تھݨ نہ پاڑ سٹے۔ اے جھوٹی ہے دوستو، تے اے چاچے ہوراں ہن جیڑھا سنگھݨ کہ سندھݨ چوں آئے ودے۔ جھوٹی دا پٹھا پورا چیک کرو، پتلے چم دی۔ ݙالا مل لو، مل لو، مل لو، مل لو۔ نہ کر، نہ کر مینی، کیوں وڑدی پئی ٻچڑا؟ کملا پتر۔ ہاں، ہاں، گندی، گندی منجھ نہ بھڑ، کیوں وڑدی؟ گھتیا کھل، گھتیا، خیر، کوئی مسئلہ۔ 2 لکھ روپیہ تیکوں موقع تے ݙیساں۔ اچھا۔ 50,000 تیکوں ݙیساں۔ اڄ ہے جمعہ، ہفتہ اتوار، سوار لیوار، شاہ نواز لکھے میرے ݙیوݨے کل لکھے مجھے۔ اچھا۔ اوں آکھے سوار تاں 50,000۔ کتنا تھی ویسی؟ 2.5 لکھ۔ 2.5 لکھ۔ جیڑھا بچدا 50 ہے، انشاءاللہ ہفتے توں پہلے ݙیساں۔ ذمہ وار گھنسیں یا جو کجھ کریسیں، جیڑھا کم آکھسیں کر ݙیساں۔ ٹھیک ہے۔ جھوٹی ہے چاچے تیری 3 لکھ روپے دی۔ اڳاں اللہ کرے توں 5 لکھ ہی منگ کرے ݙیسی۔ دوستو، اے جھوٹی نہیں وکدی۔ نہ میں وپاری ہاں، نہ کاروباری ہاں، نہ کجھ۔ اللہ اللہ ہی نہیں۔ توں میکوں آکھیں، میکوں اتنے ماݨ آکھ تے تیں کہ کتنا کھیرے پچھے، کہ کوئی نہیں پچھا۔ پچھے تے کیا کہ میں سامݨے آوے۔ پریشان نہ ہو۔ توں اکی نہ گھن۔ کݙاہاں وی نہ گھن۔ اے فون تے ہݨ وی بندہ ملا سڳدا۔ جیڑھیاں جیڑھیاں اوندے کول منجھیاں آئیاں نیں، جیڑھے اتھے آئیاں نیں، 10 10 سیر تھی۔ میں اوندے کول منجھ گھن آیا، منجھ چا گھدی بندے میرے کول۔ منجھ دی خدمت کیتی، 8 ݙیہاڑے منجھ اوندے کول 12 کلو کھیر۔ کھیر نصیباں نے ہوندے۔ ݙودھ تے پتر نصیباں۔ نصیب ہے، بالکل نصیب ہے۔ ٹھیک ہے، اے ڳالھیں اتھے مک ڳئیاں نیں۔ اس ڄݨے دے نال توں آیا ٻیٹھے، اس ڄݨے فون کریندا پئے، کتھ ٻیٹھے؟ پنڈی۔ اوندے کول نمبر گھدا ہئی، دھکے کھادے نیں، دھکے کھا کھا کے وت روڈ پٹا پیا ہئی تے ٻیل چوں بڑی تکلیف نال۔ آیا ٻیٹھا تکلیف نال۔ ہاں۔ اچھا، ڳالھ ایویں، توں تکلیف نال آیا ٻیٹھے۔ میری ڳالھ جو تیݙے بھرا لن ݙکھاوݨے میکوں، میں ڳالھیں کہنداں کھریاں۔ ہاں۔ تاں اونکوں چا گھن آ پہلے۔ لالچ سݙا تے لالچ تے گھر۔ پیسہ تیرے آلی کوئی ٹینشن کونی۔ نہ تیݙے کول ضامن گھنداں، نہ تیکوں کہیں تے وچینداں۔ 100 بندہ تیرے سامݨے ٻیٹھے۔ کر ونڄ میرے نال ٹھڳی کریندا تاں کر۔ نہیں، نہیں، خدا نہ کرے۔ دنیا اڄ نہیں تے۔ نہ، نہ۔ اساں کیتا کھاسوں۔ ساری تیرے ایک ساری تلا آوے سی ہر شے۔ میں تے تساں ٻیٹھے ہو، آئے میرے بوہے تے گھن آویں، چھوڑ اوں کوئی پنڈی والے کوں، توں جو 15 میرے بوہے تے گھن آویں۔ میں چنڳا ڄݨا بݨساں۔ یار میں تیرا سارا علاقہ ہے نا، تیرا سارا وسیب چاچا۔ وسیب۔ توں تے گھر تے ٻیٹھے ہیں۔ جی ہاں۔ قرآن مجید لوگ پرے کون ہے۔ اے ہکل پندھ تے سسی۔ ہکل سن، بالکل۔ نہ، کون۔ یار میں آہدا نہیں، اے نظراں میرے کول ٻیٹھے۔ کول ٻیٹھے۔ اے نظریں میرے پیسے پچاوݨے نے، ہݨ گھنٹی پیسہ واسطے کریساں تے تیرے نال پیسے۔ بھلا تھیوی بھائیو، بھلا تھیوی، اللہ تیکوں ٹھیک ݙے۔ اللہ، کوئی ٹھڳ نہیں۔ اڄ ݙینہہ تائیں چاچا اساں کہیں دا روپیہ میلا نہیں کیتا، ساݙے انشاءاللہ کوئی نہ کرے، ساݙا ایمان ہے۔ جی، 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 اللہ دا مال، اللہ دا مال، اللہ دا مال۔ اساں میں ٹھڳی کراں؟ نہ۔ میں کر سڳداں؟ نہ۔ نہ کر سڳدا۔ ہاں، ٹھڳی او کریندے نگو ساواں ہووے۔ نگو ساواں۔ جیڑھا دھیو کجھ بے غیرت ہووے، بے غیرت دا کام ہے ٹھڳی کرݨا۔ ٹھڳی کرݨا۔ خدا دی قسم ہے میرا پتر۔ بالکل ٹھیک ہے۔ توں پنڈی لڳا ونڄ۔ جی ہاں۔ سو نہ میں تیکوں آہدا پیاں، مطلب توں آکھیں تے فقیرا کوڑ ٻیٹھا مریندے۔ جی ہاں۔ کہیں کول پچھیں چاچا دا روپیہ ݙیوݨے؟ نہ، کوئی نہیں۔ کہیں کول پچھیں چا ونڄ کے۔ ٹھیک ہے۔ چوریاں لالا ناصر، اوں کول سو چا پچھ، اوں کوں میں آکھیا لالا حساب کروں، زندگی دا پتہ کوئی نہیں۔ اوں آکھیا فقیر حساب، میں آکھیا نہیں، اوں کوں ذال آکھے۔ اچھا، فقیر نے حساب نہیں کرݨا۔ میں آکھیا نہیں، میری بھیݨ، پہلے حساب توں بھیجو، میں پچھے ٹرساں گھر کوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ساݙے توں اوکھ دو تے آئے۔ تیں ساکوں سا کتنے کیتے؟ میں تے حساب تے ہاں تے لکھی ٻیٹھا، 5000 کیتی ٻیٹھا۔ میں آکھیا یار، میکوں یاد کوئی نہیں۔ اوں آکھیا نہیں ݙس، میں آکھیا نہیں۔ اوں آکھیا میں 60 لکھاں چا۔ میں آکھیا توں 70 لکھ چا۔ میرا کرایہ بچائیں، ٹھیک ہے، نہیں تاں میں ٻئے سنگتی کوں منگ کے ونڄ سڳداں۔ ونڄ سڳداں۔ اس آکھیا میݙے ونڄ مونجھ پاسے رہ سڳسی۔ میں آکھیا فقیر تیرے کول نہیں چاچا، چاچا فقیر، اللہ تیکوں زندگی ݙیوے۔ ٹھیک ہے۔ کہیں ضامن نہیں اساں نہ گھندے۔ کوئی سامیں نہیں۔ کوئی ضامن نہیں نہ گھندے۔ تیکوں لوڑ ہووے، میݙے بوہے تے رزق کتنا کھڑوتے۔ چاچا، اکا توں، تیرے بوہے دے اتے کھڑوتے ہووے، ہک ٻکری۔ اے ٻیٹھے توں، میری ڳالھ سُݨ، تیݙا اے کے لڳدا پئے؟ میرا سکا بھتریجا۔ سکا بھتریجا۔ فقیرو، میݙا ڳالھ سُݨ۔ تیݙی میݙی پہلی ملاقات۔ پہلی ملاقات۔ اسے موبائل تے یاسین تے میری، میں اس کوں میں آکھیا تے میں آہدا ٻیٹھا بھائی، ایہا پہلی ملاقات۔ تیکوں ݙسائیندے نہ پئے وے، تیرے 100 بندے۔ فراڈ کر کے تے اے کم کروں ہک ٻئے نال۔ نہیں، علاقے دے آئے۔ کیوں کروں؟ ہک ساݙا اڄ ݙینہہ تائیں اساں کہیں دا روپیہ میلا نہیں کیتا چاچا۔ اڄ ݙینہہ تائیں تے ساݙا وی انشاءاللہ ایمان ہے بھئی ساݙا ہی کوئی نہ کریسی۔ کوئی روپیہ میلا نہیں کریندا۔ گندا ہووے تاں پنڈی دے میں لوک تے کرے۔ خدا دی قسم۔ بالکل، بالکل، نہ کرے نا، نہ کرے نا، بالکل۔ پنڈی جو کیوں تھئی ہے؟ جی، جی۔ حالانکہ پنڈی کوں چھوڑ، اوپر پرتے اٹک تک لڳا ونڄ۔ اٹک تک لڳا ونڄ۔ میکوں ساکے ناصر بلوچ کول ونڄ۔ خدا دی قسم، میں تیکوں اٹک تک، تیکوں تاں نہیں نا۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل۔ تیکوں تاں نہیں جاندا، فقیر پُچھدا، تیکوں نہیں پُچھدا۔ لیکن ویرو، میکوں یقین ہے تے میں تیرے کول آیا نا۔ بالکل، بالکل۔ نہ ہووے تے میں نہ آواں۔ اللہ خیر کرے، مائی لݙو تے مکاؤ چا۔ ہاں، اچھا۔ تے اللہ تیکوں ڈھڳ ݙیوے، اللہ پاک تیکوں اݙاہیں کیتا ہووے جلال۔ ݙیوے، بھئی اساں تیں خیر کوں اللہ جان دی ماں مُل چا کیتا ہے۔ اے پتہ ہی اے سودا نصیباں نہ تھیندا۔ بھئی اے سودا۔ اے توں ٻیٹھے آیا۔ ٹھیک ہے۔ اے توں انصاف کر۔ تیݙے تے انصاف تے منجھ ݙیواں۔ میں انصاف کیتا، میں، میرا پتر ہے۔ ہاں۔ او اندر ڳئے۔ جی ہاں۔ میں منجھ دے منہ چ ہتھ مارے، حالانکہ میں جنگل کٹی، میں کوئی میرا ہتھ تک کوئی میں جی، جی، بند کر ݙے۔ میں چیک کیتی، ہݨ ݙیکھو سکے گھا تے کیوں آ ٻدھی، مریض پئی ہے، کھاندی پئی ہے۔ کیونکہ میں کہ ہک بندہ بھکا ہوندا ہے نا، ہاں۔ اتے کھاندے جان بݨا ویندے۔ جان بݨا ویندے۔ پتر میں نہیں کو ساواں نا مالدار۔ نہیں، ہݨ اوندے سروں تے ترتیب کونی نا، بھرا جی۔ تے اوندے کول موبائل ہݨ میرے پاس روٹر والا لڳیا ودے۔ بھائی، اچھا، ایویں ساݙے طرفوں کوئی منع کونی وی۔ سویرے جیڑھے نا، جیڑھا توں میکوں ٹائم ݙے اللہ دے حکم نال۔ فاطمہ تے سودے تے توں تے میں نزدیک لڳ پہنچ جیڑھا میرا کم ہے۔ میری ڳالھ سُݨ۔ لالا اساں کونی پچھاں سائیں چپاری ݙوندے نی۔ اساں کونی ݙوندی، اساں کیوں کوڑ ماروں؟ ٻیٹھے تاں ساݙے کول کل دی شام دی ݙتی تے ہݨ واپس۔ ٻہوں چپاری تھی ڳئی۔ کل شام ہی ݙتی، اڄ سویرے ݙتی۔ اڄ سویرے کونے وی ݙدھی۔ اچھا، کونے ݙدھی۔ اڄ شام ویلے، کل شام ویلے لتھیاں ہن نا ساݙیاں۔ ٹھیک ہے، ٹھیک۔ کل شام ویلے لتھیاں ہن تے اساں کل ݙدھی آئی۔ ہاں۔ بس ٹھیک ہے۔ ڳالھ سُݨ سہی۔ ہاں۔ اے توں کل لڳا، اے تیݙے ککھ کھڑی۔ مک ویسی۔ نہیں تے اے رٹی ٻیٹھا۔ اے ہݨے تیݙے بھرا دے کول پڄا ݙے۔ اے ہر شے۔ اے ویڈیو بݨسی نا۔ اے ہݨے تیݙے بھرا دے کول پئی۔ ہݨ میں ویڈیو نہ بھیجاں، میں اوندے نال ڳالھ ہی میری نہیں تھی سڳدی نا۔ اساں سادے لوک ہیں، زیادہ اݨ پڑھے ہیں۔ تے خیر اے، سویرے لڳے آسن یار۔ سویرے آ وڑے۔ صبر کر، صبر، ہک منٹ، میں تیݙے سامݨے ڳالھ کرے نا۔ اگر میری ڳالھ ہی تھیندی ہے نا، میں کوئی حالت ݙیوݨی ہے نا، ݙیوݨی۔ اس پوزیشن دی مانجے۔ ہاں، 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 ہاں۔ پئی ہے، ایویں پیسے ݙیوݨے۔ ݙیوݨے۔ ݙس۔ ڳالھ سُݨ، میری ڳالھ سُݨ۔ پہلے کر۔ توں میکوں ڈالے تے رزق لا ݙیویں۔ اتھے چونک تے میں بے عزتی نال تیکوں پیسے ݙیواں، میری مردائی کونی۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ نہ۔ اتنا عزت توں کرنا پیا، بے عزتی کروں، کوئی فائدہ ہے؟ نہ، نہ، کوئی فائدہ نہیں۔ پیسے منگݨ ونڄے بلوچ، کوئی فائدہ ہی نہیں۔ مر ونڄݨ دا جان۔ پہلے کر اس نال، پہلے۔ بݨیندے ہیں۔ پورا۔ 2 لکھ روپیہ تک ݙتی ویسی۔ خیر ہے، کوئی مسئلہ ہی نہیں۔ نہ، نہ، حق ہے، غلط ہے، بندہ لڳدا ہے۔ تیݙا اللہ بھلا کرے، ساکوں تئیں وی سمجھ چا، اپݨے مول تے کیتے، جی ہاں۔ بھلا کہ سودا تھیندا یا نہیں تھیندا۔ ہاں، نصیب۔ او نصیباں دا ہوندا ہے، کݙاں دی۔ جی، جی، ہاں۔ اس جھوٹی دا سودا دوستو، دوستو۔ اس جھوٹی دا سودا ہے دوستو۔ جھوٹی چنڳی ہے، جھوٹی دا پٹا ہی ہے تلے۔ جھوٹی مکدی پئی ہے 3.5 لکھ روپے اچ۔ اگر جھوٹی سودا ڈن ہوندا تاں تہانوں چیک کرا ݙیندے ہیں۔ تے آلموسٹ تقریباً ڈن ہے۔ اگر ویڈیو اچھی لڳے تو ویڈیو کوں لائک کرنا ہے، سبسکرائب کرنا ہے تے زیادہ سے زیادہ شیئر کرنا ہے۔ اسے دے نال اڄ دی ویڈیو دا اختتام کریندے ہیں۔ پاک فوج زندہ باد، پاکستان پائندہ باد۔